عمر نالي هڪ بادشاهه هوندو هو. ان کي هڪ هيرو هوندو هو. جو جڏهن شام جو سج لهي اوندهه ٿيندي اوطاق کي به کڻي ايندو هو ته هيرو کي ڪڍي ٻاهر ڇڏيندو ته هيرو سڄو روشن ٿي ويندو هي سڄي اوطاق اوسو پاسو روشن ٿي ويندو ته ايندو پوء ماڻهن کان پڇندو جيڪي خلق ايندي هئي ڪچهريء تي بادشاهه ته هن هيري جهڙو ڪو ڏٺو چي سڀ ڪو چي هي نه هيرو بادشاهه تنهنجو اهڙو آهي جو اسان ڏٺو ئي ڪونه دنيا ۾ هيرو تنهنجو هي ڀلو آهي اسان ڪونه ڏٺو ته هي ان هيري کي وقت گذرندي رهيو وقت گذرندي رهيو يا هيري جي هو ڪرا ڪٿي وڃي نڪتي ڪو جنگ ۾ ٻهراڙي ۾ شهر ۾ بر ۾ بادشاهه ڏي هيرو اهڙو آهي جو ڪڍي ٿو ته ملڪ سڄو اوطاق ۽ سڄو شهر جيڪو هن جو آهي روشن ٿيو ٿو وڃي هلو ڏسڻ هلو خلقون هيري تي ڏسڻ لا جيڪو بادشاهه عمر بادشاهه جو اوطاق تي آرڊر ايندو هو، جيڪي ماڻهو ايندا ها، ان کي نگر نياز ماني کارائي هي سڀ ڪو ڏسيو هيرو موٽيو وڃي. وقت گذرندو رهيو، وقت گذرندو رهيو، ڪو اهڙو ٽيم اچي ويو ته ان هيري جي ڳالهه هينئر ڪٿي پهتي؟ ٻي دنيا ۾ پهتي ته هي ماڻهو ٻئي ملڪ ۾ پهتي، دنيا نه ٻئي ملڪ ۾ پهتي. ان جو هڪ ڇوڪرو هجي، ڏاڍو عقلمند ۽ هوشيار هجي. اهو ماء کي چئي، امان، ڇڏ ته مان بادشاهه جو هيرو ڏسي اچان ٿي. چي، ابا، تون ڇوڪرا ٿين، متان وهائي ڇڏين، ائين نه ڪجان. بادشاهه جو جيئن ماڻهو اچون، ائين تون به چئجان، متان چئين ته بادشاهه تنهنجو هيرو ڪنو آهي، هن کان هيرا ٻيا وڌيڪ آهن. چي نه مان تون دعا ڪر باقي عقل الله ڏيندو مان ڪونه چوندو آهيان. هي سائين ڇوڪراٽ سائين ارڙهن اوڻيهن سالن جي وهيء ۾ جو نوجوان سائين حق ڏيندو سائين ماڻهن سان گڏجي وڃي اتي نڪتو ڏٺئين ته واقعي سج لٿو بادشاهه هيرو کڻي آيو اوطاق تي سائين هيرو واقعي کوليائين ته سڄو ملڪ جيڪو اوسو پاسو ۾ اوطاق روشن ٿي وئي. وري عمر بادشاهه چيو واهه هن هيري جهڙو ڪو هيرو ڏٺو؟ تنهن ڇوڪري بيوقوف ائين چي بادشاهه هي تنهنجو هيرو ڪهڙو آ، اهڙا هيرا ڪتن ۾ ٻڌا پيا آهن. هتي سائين جيڪي خلق اوطاق تي هي هڪدم ڇوڪرا کي قابو ڪيون چي ههڙا تهڙا هيڏي دنيا ماڻهن منهنجو ڏٺو آ ته هيري جي ڪنهن گلا نه ڪئي آ ۽ تو يڪدم چيو ته اهڙا هيرا ڪتن ۾ ٻڌا پيا آهن. هاڻي ڇوڪري کي بند ڪيائين. ماڻهن چيو واهه ڇوڪرا هاڻي تون ٻڌاء توکي گهڻن ڏينهن جي مهلت ملي مهينن جي جو تون هيرو پيش ڪر اهڙا جي چئيندو ته اهڙا ڪتن ٻڌا ڪان جي بادشاهه سلامت مون کي ڇهن مهينن جي مهلت ملي چي هل تون ڇهن مهينن چئين توکي ست مهينا توکي سوٽن هيرو ڪتن سميت اهو مالڪ اسان وٽ پيش نه ٿئي ته ڇهه ستين مهيني کان پوء توکي ڦاسيء چاڙهائي ڇڏيندس، توکي مان مارائي ڇڏيندس. تنهن صبح ٿيو، ڇوڪرو رات ٽڪيو، صبح ٿيو ته ڇوڪرو ڳوٺ موٽي آيو، پنهنجي ماء کي چيائين، ماء! چي ابا، ڇا چئي آئين؟ چي امان، ڪم خراب ٿي ويو. چي ڇا؟ چي مون اهو بادشاهه کي چيو ته اهڙا هيرا ڪترين ٻڌا پيا آهن، هاڻي بادشاهه مون کي سڪ ڪيو، ستن مهينن جي مهلت ڏني اٿس، ڇهن مهينن جي ستين مهيني نه پڳي ڪتا ۽ مالڪ ۽ هيرو نه هيرا نه ته توکي مان ڦاسي ڏياريندس. چي واه ابا واه، ڪيترو جهليمانء، نه مڙيئي نيٺ پنهنجو عقل وهايائين، هاڻي ڳولهه هيرا خبر پئي. ڄمان دعا تون ڪر، الله مالڪ آ، ڪٿي نه ڪٿي مان هيرا ڳولي بادشاهه کي پيش ڪندس. هي ڏينهن بادشاهه سلامت به ويو، صبح جو ٻئي ڏينهن بادشاهه سلامت هاڻي ڇهن مهينن جو مون کي راشن ڏي، منهنجا ٻار آهن، ماء مڙي آ، انهي لاء کاڌو پيتو ڏي. سين بادشاهه بي پرواهه عمر بادشاهه هن تي دنيا جي پرواهه ڪانه، هن کي ٻه ٽي ڪروڙ يا لک ڏئي چيائين جي هاڻي کاء پي عيش ڪر، پوء ڦاسي چڙهندي، تون هيرو پيش نه ڪئي ته پوء ڪتو آ ته ڦاسي چڙهندي. چي تون ڏي ته مون کي الله مالڪ آ. اهڙي پيسا ڏوڪڙ وٺي ماء کي سامان سيڌو ڇهن مهينن جو وٺي ٻئي گهر ۾ هي ٿي هلڻ لڳو. هڪليندو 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 ميزلون ڪاٽيون ڪندو ڪاٽيندو ملڪ ماپيندو هلي ويو ڪنهن ٻئي ملڪ ۾ گهمندو وتي ڦرندو وتي شهر جون گهٽيون اوسي پاسي تائين اوطاق ۾ هائودا ڏٺئي هڪڙي گلي آ شهر آ اتي اوطاق آ. اتي ڏٺي ته وڃ ڀيڻا جا پٽ، هي ڇا آهي؟ ٻه جوان آهن، سو پڃري ۾ پيا آهن ۽ جيڪو ڪتو هڪڙو آهي، ان کي ٽي هيرا ٻڌا پيا آهن. بادشاهه جو ته هيرو ڏينهن جو ٿو ٻري، پر هي رات جو ٿو ٻري، هي ته ڏينهن جو پيا ٻرن. هي سائين پريشان ٿي ويو، چي ڀيڻا جا پٽ، واهه واهه جا هيرا آهن. چي واهه مالڪ جي واهه ڇا ٿو ڏسين؟ چي مان يار تنهنجا هيرا ڏسي حيران ٿي ويو آهيان ته الله جي نالي هيرا مون کي ڪتو ڏي ڏي. چي الله جي نالي قربان وڃان، هيرا هي قسمتي هوندا آهن، پر هاڻ هيرا ته توکي ڏيان ٿو، پر توکي ڪهڙي مجبوري آهي جو مان توکي هيرا ڏيان؟ چي مجبوري مون کي اها آهي جو مون کان بادشاهه کان واعدو ڪري آيو آهيان، ڪو بادشاهه جو هيرو آهي جو رات جو سج لٿي کڻي اچي ٻاهر اوطاق ۾ ڪڍي چوندو آهي ته هن هيري جو ڪو هيرو ڏٺو مون کي ويا هيري واهڻ کڻي ڪئين خلقون ڏسنديون رهيون قسم نيٺ مون کي خبر پئي مان امان پنهنجي کان مڙي موڪلائي منهنجي ماء جو هيرو ڏسي اچان مون بس وري ائين چيو ته بادشاهه سلامت اهڙا هيرا ڪتن ۾ ٻڌا پيا آهن هاڻي بادشاهه چئن مهينن جي مهلت ڏني آهي ته هيرا پيشي ۽ ڪتو نه ڪندئي ته توکي ڦاسي چاڙهي ويندس بادشاهه کان ٻه ٽي لک وٺي امان کي سامان سيڌو ڏئي آيو آهيان هاڻي توهان وٽ آيو آهيان هاڻي وڌيڪ تنهنجي مرضي هي تو جوان آهي پٽ، حڪم تنهنجو کپي. جڏهن چئي تڏهن هلان. چي هاڻي جڏهن چئي ته هلي، پر هاڻي مون کي تون ٻڌاء ته هي پڃري ۾ ڪير آهن ۽ ڪتو کٽ تي چڙهيو ويٺو آ. پهرين ماني ڪتي کي ٿو ڏين، جنهن کي ڪتو کائي بچائي ٿو، تون هن ٻن عمراني کي ٿو ڏين. هي ڪير آهن ۽ هن کي ڇا جي ڪري ڏين؟ چي ادا، تو ئي حال پڇيو آ. ته هي حال اهي ڪهڙا آهن تون هي ٻئي منهنجا سڳا ڀائر اٿئي. پوء چي اسان پاڻ ۾ را ٽي ڀائر هئاسين پاڻ ۾ بابو منهنجو جيڪو اسان جو ڪم مڇي تي گذران هوندو پوء مڇي ماريندا هوندا هئاسين مان ننڍو هوندو هوس ته بابو اڃا ننڍو ئي هوس ته بابو گذاري ويو پوء هي مون کان وڏا هنن مون کي تاتيو مان ننڍو هوندو هوس ته هنن مون کي هو ٻئي ڀائر پنهنجي ملڪيت جا وارث ٿي ويا بابي جي مون کي امان ڪري ڪڍي مان امان مان جوان ٿي ته پڙهندو پڙهندو رهيس مان صبح جو اسڪول وڃان منجهه ڄڻ موٽي اچي ڇولا کپايا ڇولا کپايا مان مڙي ۽ پنهنجو گذران بار ڪيون هنن اسان کي ڪڍي ويو ايتري مون جوان ٿي ملڪيت ٺاهي هڪ ڏينهن ڀائرن چيو ادا تون سڄي عمر پڙهندي ۽ جوان ٿئين ڪڏهن ٻاهراري سمنڊ جو ديدار ڪيو اٿئي يا نه؟ مون چيو ته منهنجو سمنڊ کان ڇا ۽ چريا بنا سمنڊن ۾ مزا آهن تون اچي ڏس ته توکي چڪر ڏياري اچون. هن چيو ته ها هاڻي ڀائر نه ته هاڻي مون کي چوندا سمنڊ جي چڪر ڏياري اچين ته هنن ٻيڙي ڪڍي چيائين هل هلان هل هلان هل ڪي وچ سمنڊ ۾ آيا هڪڙي ڀاء منهنجي چيو وڃ ڪيڏي آفت آ، مون کڻي هينئن ڪري ڏٺو، ٻي ڀاء دير نه ڪئي، کڻي باپر مون کي اڇلائي سمنڊ ۾. ادا سمونڊ ته الائي ڪيڏو گون، مان سي سمونڊ ۾ هلي ويس، مون کي ويهي غوطا کائيندو، پر ڪا شيء مون اهڙي ڏٺي جو منهنجا هٿ ان جي هٿ پيل هئا سائين. ان جي هٿ پئجي ويا، سائين هل هلان هل هلان ڪنهن مهل سمنڊ ڪيڏانهن چولي واهه ڪنهن مهل ڪيڏانهن ڪنهن مهل ڪيڏانهن سائين چار مهينا مان سمنڊ ۾ هيس سائين ڪنهن مهل سمنڊ ڪيڏانهن وچ وٺي ڪنهن مهل ڪيڏانهن وٺي ڪنهن مهل ڪهڙي پاسي ڪنهن مهل ڪهڙي پاسي نيٺ هڻندي هڻندي پنج ئي مهيني مون کي اچي وڃي ڪپر ڀيڙو ڪئي ڪپر ڀيڙو ڪئي هاڻي ڏسان ته مان پسان ۾ آن صفا پاڻيء لوڙهي ڇڏيو. پنجن مهينن جي بک سئين نيٺ ڪپندي ڌپندي ڌپندي نيٺ قامت ۾ آيس. ڏسان ته ڀيڻا جيڪو ننڍو ڪتڙو هوندو هو جيڪي مان پاليندو هوس اهو به منهنجو ائين پيو ڌپي. جڏهن ته مان چڙهيو هوس ٻيڙي تي ته اهو ڪتو به مون کان گڏ چڙهي پيو. پوء جڏهن مون ٽرپ مون کي اڇلايو ته ڪتي به دير نه ڪئي سائين مون کان گڏ جهونپ ڏنائين. پوء خبر نه آهي ته منهنجا ته ڪتي جي پڇ ۾ پيا يا ڇا ۾ پيا ته ڪتو به هڪڙي پاسي لڙهي پيو ٻئي پاسي مان پيس ۽ سهمت ۾ آيس ته ڪتو ساڳو ڪتو به سهمت ۾ مان اٿيس ته ڪتو به مون کان گڏ سهاڻي مان ٻئي شهر ۾ نڪري پيس. سائو دا شهر جو رخ رواج سمند وتان سمهندو وتان، شهر ۾ پنندو کائيندو وتان. هائو ادا هڪڙي عورت راڻي مون تي عاشق ٿي پئي. هوء عاشق ٿي پئي، اتي رواج اهو ئي هوندو هو ته جو جنهن کي پسند ڪري اهو انهي کان شادي ڪري. سائين هن مون کي پسند ڪيو، مون کي چيائين مان اوهان شادي ڪنديسين. سائين منهنجي شادي ڌام ڌوم کان انهن مائٽن ڪرائي، انهي مائي ڇوڪريء جي. سائين اتي رواج اهو هجي ته جيڪو مائي مري ته مرد کي جيئرو ڇڏيو اچن. هڪڙو وڏو کوهه هو گنبذ ائين مٿي ۽ هيٺ چوڌاري بند رڳو مٿان ائين هيٺ اڇلائي ڏيندا هئا ته ان کي پنجن مهينن جو يا ٽن مهينن جو کاڌو خوراڪ ڏيندا هئا. پوء جيئن چئن مهينن ۾ پنجن مهينن ۾ اهو به معنيٰ مري وڃي هن کان گڏ تي هاڻي مون ته هن کان شادي ڪئي، خدا جي قدرت اوچتو پا منهنجي گهر واري گذاري. پا گهر واري گذاري هاڻي سائين مان نه جوان هوء به هن جي قسمت اهڙي ته هوء گذاري واجي هاڻي تون نه جواني ته هن جي چئن مهينن جو کاڌو ڏيوس چار مهينا کائي پوء پاڻي گذاري ويندو هاڻي اندر گنبذ ۾ چئن مهينن کان پوء کاڌو ملندس ئي ڪونه. تي مون کي چئن مهينن جو پاڻي به ڏنائون، ڀڳڙا، سڪا، سائين جيڪي بسڪوٽ ۽ پاپا سڀ ڏئي سائين کوهه ۾ اڇلايائين، مان سائين اندر کوهه ۾ ڏسان ته ڪئين لاش پيا آهن ڍير، هاڻي مان ڇا ڪيان سائين، مان کوهه ۾ اڪيلو ويٺو آهيان، هاڻي نه ڪو ڪيڏانهن گلي نه ڪو ڇا، ڪيڏانهن وڃان. سائين ويٺو آهيان ويٺو آهيان ڪي ٻه مهينا کن ڪونه گذريا، ڏسان ته حسين هڪڙي شهزادي آئي آ، انهيء کان هيو مڙس مئل، پاڻ شهزادي، انهن کي به چئن مهينن جو، پنجن مهينن جو کاڌو هجي تي اها به هاڻي ٻه ڄڻا ٿياسين زنده، هڪڙي هوء هڪڙو مان. اسان پاڻ ۾ صلاح ڪئي ته هاڻي منهنجو ٻن مهينن جو باقي کاڌو، پنج چئن مهينن جو هن جو ڇهن مهينن جو معنيٰ ٻين جو کاڌو هجي، پاڻي به هجي ته هي ڀڳڙا هت اسان جو پاڻ ۾ اتي قرب ٿي ويو ڪي هاڻي جي زنده ٿياسين ته شادي مان توکان ڪندس. هاڻي کوهه ۾ ته ٻئي گڏ هون، هي سين اندر کوهه ۾ گڏ ٿي وقت گذاريندا رهيا. خدا جي قدرت نيٺ وري ٻن ٽن مهينا پوء وري ٻيو لاش آيو. ان جي مائي زنده پوهڙي زنده پوڙهي مئل ۽ مرد زنده پوهڙو. سائين هاڻي ائين ڪيوسين ته انهي کي گهٽو سٽا ڏئي پوڙهي کي ماري انهي جو کاڌو ٻن مهينن جو اسان هٿ ڪيو. هاڻي ڇهن ستن مهينن جو کاڌو اسان هٿ ڪيو ته هاڻي اندر کوهه ۾ اسان ٻئي ويٺا آهيون بس نه ڪو ٻيو پهر اسان ايڏا لاش پيا آهن ڍير نه نڪرڻ جي گلي نه ڇا هاڻي ڇا ٿيو هاڻي هيڏانهن هوڏانهن جاچيون ڪو اهڙي شيء ڪا هٿ ڪيون جو هن کي کوهه کي ڀڃون جو اسان نڪرون هن کي گنبذ کي ادا خدا جي قدرت ملي اسان جي سرائي ڪو شيخ جو ٽڪر اسان کي ملي ويو ۽ اچي ٿا اسان لڳون ان کي اچي ٿا اسان لڳون ٻئي ڄڻا اچي ٿا کوٽڻ کي ڀڄڻ لڳون هاڻي سائين هو پڪو ٺهيل سيمٽ جو ديوار نه ڪو ڀڄي نه چا تاريخ مڙئي ٿورو ڇتريون ڪڍندا تاريخ ٿورو مڙئي ٽڪر ڪڍندا ٻن مهينن ۾ ٽن ۾ اسان هن کي هڪڙي سوراخ ڪري آسين سوراخ ڪري صفا جڏهن اچڻ وڃڻ جي اجازت ٿي، نيٺ سائين هڪ ڏينهن سوراخ وڌاڻي انهي سوراخ مان نڪرون ۽ ڀلي نڪرون ٻاهر. سائين هڪ صبح ٿيو اهو ارادو ڪيوسين سائين ٻئي ڄڻا هو ۽ مان جيڪي مون هٿ جيڪي مائي آئي ان کان واعدو ڪيم توکان شادي ڪندو آ ٻئي نڪري سائين ٻاهر پياسين لڪي ڀڄندا ڪنهن شهر جو پاسو ورتوسين ته ڏسان ساڳيو ئي ڪتو منهنجو ويچارو مان نڪريس ته ڪتو منهنجي پويان. بنا حواري ڪتا وا ڀارن مون کان وفاداري ڪانه ڪئي، تون مون کان ڏک ۾ سک ۾ مري ويچارو پاهه ٿيو کوهه جي ڀرسان بک نئين پوء چيچلائي هاڻي وري ڪتي ويچاري کي ڪجهه ماني ٽڪر شهر مان ڪجهه وٺي ڪتي کي مون تيار ڪيو هاڻي مون چيو مائيء کان جيڪا واعدو ڪيم ان کان شادي ڪيم هاڻي مون چيو مان وڃان پنهنجي ملڪ سي همائي وت ۾ سي هليو ويس پنهنجي ملڪ ڏسان ته منهنجي ڳوٺ ۾ دهل لڳا وڄن. وڃي پڇا ڪيم واهه هي دهل ڇا جا آهن؟ چيو واهه بهلاڻو جيڪو ويچارو مڇي تي گذران غريب هوندو هو ان جا ٽي پٽ آهن هڪڙو جيڪو پٽ ويچارو ننڍو هوس درياء سمنڊ ۾ لڙهي ويو. انهيء کان هاڻي ٻيو ڀاء انهيء جي مڱ کان شادي ٿو ڪري. جيڪو ننڍو آهي وچون، اهو شادي ٿو ڪري. اڙي مان ته سڙي ويس. مان چيو هاڻي مان ڇا ڪيان؟ چئي بادشاهه هجي. چئي هڪلي ويس بادشاهه وٽ. بادشاهه سلامت ويٺو هجي. بادشاهه سلام السلام عليڪم. چئي وعليڪم سلام. ها تون؟ چي مان واهه اچي ويو آهيان. چي تنهنجو ڀاء تنهنجي مڱ کان شادي ڪري. چي ڏس سڌرو مون کي سمنڊ ۾ اڇلايون. ملڪيت به منهنجي کاڌائون، ڌار به مون کي ڪيائون، هاڻي منهنجي مڱ کان اهو شادي ٿو ڪري. چيائين، بادشاهي حڪم. بادشاهه دير نه ڪئي، انهيء شاديء ۾ سائين هن کي شادي ڪرائي، سائين ڏاڍا دول ڌماڪن سان سائين هنن ٻين ڀائرن کي هيئن ڪيائين، قابو ڪري، پڃرو مون کي ٺهرائي ڏنائين لوهي، جيڪي تون چئين اها سزا ڏين. مون چيو ٻي سزا زنده ڇڏين، مارين نه، مون کي پڃرا ڪا لوهي ٺهرائي ڏي ته انهي ۾ بند هجن ته جيڪو ڪتو ماني کائي بچائي اها انهن کي ڏيان، انا اها ئي سزا آهي. پوء دا بادشاهه مون کي شادي به ڪرائي پنهنجي سائين مڱوٽي ۽ ٻه مون کي گهر واريون ني چا هي ٻئي ڀائر منهنجا اٿئي ٻڌ اڳ ۾ ڪتو ٿو کائي ڪتي کان بچائي جيڪي سو انهن کي ٿو ڏيان اهي به سڳا منهنجا ڀائر چي هيرا چي مون کي هيرا ٻن ولايتن مان ڪتي لاء انعام مليا آهن يار هاڻي جوان پٽ حقيقت هي اٿئي هاڻي جڏهن تون چئين تڏهن هلان توکان ٿي جي اربع تي يا آچر تي باقي وڃي عمر بادشاهه جا ڇوري ڇهه مهينا گذري ويا، ست ڇهه مهينا 15 ڏينهن گذريا ته ڇوڪرو سائين اچي پو ڪتن سميت اهو مالڪ سميت ته هاڻي هو جيڪي رات جو سنارو هيرو ٻري هن جو سي ڪتي ۾ هيرا ٻڌا پيا ڏينهن جو ٻرندو اچي ويهندا اچن هن زيني خيمون اوطاق هن کان ٿورو پاسي تي هنيون هي ويهي رهيا ته هاڻي ڏينهن جو هيرا پيا ٻرن رات واري هيري ۾ ڪري رات ٿي وٺي ويو هن جي ڪتي واري هيرن شعاع ڪيو ته هن جا اوطاق ۾ شعاع ڪندا پاسي اوسي هن سڄي ملڪ ۾ شعاع ٿي ويو بس بادشاهه چيو وڃو ڀلا وزير نے موڪلي ڪير آيو آهي هتي جو کڻي هيڏا چمڪ آيا اٿن لائٽيون ڪٿان آندائون ايتري سرچ لائٽيون ايڏيون آنديون اٿن سي وزير اچن ته ويل ڀيڻا جا پٽ ڀيڻا ڪتو جيڪو آهي هڪڙو کٽ تي ويٺو آهي ٻه جوان پڃري ۾ ويٺا آهن ڪتا آهي جيڪي هير جا ڪتي ئي ٻڌا پيا بادشاهه کي اچي ٻڌايون ته بادشاهه سلامت ڪتو آ هڪڙو ان ۾ ٽي هيرا آهن ٻه اهو کٽ تي ويٺو آ جيڪي ٻه جوان آهن ڪا پڃري ۾ آهن اهي پڃري بند لوهي ۾ آهن ڪتو جيڪي ماني کائي ٿو اها بچائي وري همراهه ني ڪڍي بادشاهه چيو ڇوڪري هلائي اهو ڇوڪري وارو آ هي ڇوڪرو ميٺ صبح جو ڇوڪرو بادشاهه ڏي بادشاهه سلامت ڏٺي مزو تنهنجي وزير رنگ هاڻي ته هي وڃي هن اوطاق تي آيس. هي واهه هي هيرا، هي ڪتو، هي هيرا، هاڻي رات ٿئي ته تنهنجو به هيرو ٻري ته هي اسان جا به هيرا ٻرن. هي ٿي ڏينهن جو جيڪي هيرا ٻرن شعاع وا ڪن ته هن جو رڳو رات جو ٻرندو هو. هن جو سائين رات ٿي بادشاهه هيرو کڻي آيو. وٺي هو ڪتو يار ڏي کٽ تي چڙهي هيرا ٻريا ته هو نارو هن جي معنيٰ ڄڻ ٽيانڊيون ڪانه پيون توکي. ان جا به بادشاهه جا وائسر ڦري ويا ته واڙي جوان وا، جهڙي تو ڳالهه ڪئي، تهڙي وال ڪئي. واقعي دنيا ۾ هيرا آهن. ڇوڪرا، توکي انعام آ، جيڪو تو پنهنجو واعدو ڪيو، سو پنهنجو پاريئي. ڪالهه ويٺاسين، خوشي ويٺاسين، ٻيو مڙئي خير.